شرانو مکی سورت آتی شاتون دور کو گانی ترتیب نم یو اویم دے نزول نم یو اویم دے و ترتیب کی فست سورت المعارج نہ دے او پا نزول کی فست سورت سورت النحل نہ دے شرانو ور طول وی زکا دے کی دنوح علیہ السلام تفصیلی واقعرا روانا دا او دا دا غا پنم باندی مصدر شوئے دے نزکا اور تانتریز علی دالا پس راغلے ایک اکیش پاگیش نوح اول آیات کی ان آرسل نانوحان بیا پروستو یویش آیات کی اندانوم دا دراغلے آدارن پش پاگیش آیات کیم دے داوی تفریب دنیاوی دا پا واقع دنوح علیہ السلام چی دا غا قوم لا اللہ سزاور کللا خلاصہ دی صورت طول صورت کی تفصیلی واقع دنوح علیہ السلام دا غٹ خبری پا کش پا گو دی یو بیان دنوح علیہ السلام دے دا اول سن نشورو دے وقت تبلیغ دا غا دا پینزم نشورو دے آدر مخالفت قوم دا غا شپا گم یو اشتم کی اوم کی پیت تبلیغ کلب پوروے کلب پزوروے او دا دا دی او کیفیت بینزم ترغیب دی پینامات سرا او شپگم خیری دی دنوح علیہ السلام سرط ممتاز دی پدی شدی که دوات سوا یغوس یعوق نصر دا غا پینزو خدایان و نمون دی ذکر دی دارنگی دی گول سم نپایدی دی استغفار ذکر کردی شی بکن او غاڑی نالا بسو کی یا با گناہونا در تماک کی بل بم نیٹی مقرر تورسائی نپاید استقفاری و خودو دارنگی دنوح علیہ السلام در تبلیغ اوقات پکی و خودو زکا وی دورازی می خبر اکڑا دشپی می خبر اکڑا نلیل نو نهارا ہم دا پینزم آیات کی وی دارنگی دعوت هم جہارا پڑاگا اسرات لهم اسرارا پڑ و طریقه دا تبلیغ دا غا او خودا نوح علیہ السلام واقعا مخی گرن سورتن کی ذکر شویوا یقینان من لگلے نوح علیہ السلام قوم تاوی را قوم مخی دینا چرا شر تازاب دادنا که لی قوم زتاسلی را ان کے کاریم بندگی و قید اللہ ویر قید اللہ نواتوی نومان زمان بکن وکی تاس تا گناہ نستاس رست وکی تاس لیلہ جلی مسلمانی ٹیم قراری تا یٹا دا اللہ چکل راشی نرست کی گیارمان چی تاسو پویدلے ویلی رب اے رب زمان مہو بل قوم لیلن دشپی و نہارا درازی نزی تیدیل رب بلن زمان اللہ پیرارا مگر تیختا یو وڑو کیا بس پینگیر دلاس نیولیو دنوح علیہ السلام خوال بیرا روان کردیو دنوح علیہ السلام با تم پیدا شا چکی دیشی دا بابا با کلیمہ ہوئی نبر تیل بچی دا سڑے بیات ساتی زبا مڑی پچی دا خبر او نمانی ولی مکی سوری حود کی ترشیو چو وما آمان ما ہو الا قلیل اور کبود کی وئی چی نحنیم سوا کالا دا تبلیغ کردے ہو نزیت یعنی کدیل را بلنی زمائی لا پیرا را مگر تیختا زچ کل راو بلن دیل را چی طور طبخنا ہوکی جعلو گرزی صحابی هم گوتی پا غگونو پلوکی وستغشو سیابا هم ازان پتایی پا جامو پلوکی واسرو تینگی گی دیسرار مانا مالی امران کی کڑی وا او تکبر کئی تکبر کول سبی امارا او بلن دیل را جہارا پڑاگا دخل کو برو برو بیمی ارتا اعلانو ناوکل دیتا ایماندارو ضروری اعلان سنو دا اللہ توحیدو مانائی واسرت لهم اسرارا او پٹی خبری میں او ساوکل پا پٹو خبرو سا دا دا تبلیغ طریقہ وا اول میں آسانی طریقی استعمال کلی او بیمی گرانی طریقی استعمال کلی سمہ دلالت کئی پا جو داوالی دا احوالو زکا پڑاگا دعوت پر کول گران دے دا پٹینا او جمعوالی دا دولو دیر سخت دے دا زانوالینا مداری کن نطول پہارا طریقہ شددی عذر قیامت کے پاتی نشی اور تو میں البکن غالی در اپا ندا اللہ بخن کے رے رو بلی گباران پتاس مدرارا شبی زیادتالی وکی تاسل مالون زامن کی وبگر زی تاسل باغونا دا
داد استغفار پواید او بغرزی تاصل را نارا ونی سیدی تاصل را ترجون چا قیده نساتی لیلہ دا اللہ لو قوارا دی ازمت او تاسی فیدا کری اتوارا پا مختلف طریقو تارات و کرات سره حج پینزم کی ترشیو و انقلاب و نطفا علقا مزغا او بیا ترتیبو دلائل عقلیا اینو گوری سرنگ پیدا کری اللہ عثمانون تباقا چت پچت گرزول اس پر امیدی کی رناوالا و جال شمس سراجا او گرزول دینور دیر رناوالا دیو بلی دن کی نور نفس رنا پگمئی رنا کم دن نوزی اللہ را ٹکولی تاس لازمکی دن باتا را زرگنولو ٹکولو بیا با واپس کی دیزمکی تراو بمباسی بل کرت اخراجا پا بیرا استلو سر اطحا پینز پنزوز کی ترشیو منها خلقناکم و پیها نعیدکم و منها نخرجکم تارت نخرا اللہ گرزولی تاس لازمکی بساتن مسترا چو چلے گئی دینا سو بلان پی جا جا پلارو پراخو ویلیونو علی سلام اے رب اینہم دے خلق و حسانی زمانہ پرمانی اکلا و تباہو او تابداری اکلا داغ چاچی نزیت یا غلرا مال دادا او اولاد دادا اللہ خسارا مگر تاوان دو غط و بدماشان و تابداری اکلا چی فمال اولاد و لنورم تاوان زیتی و مکرو تدبیرون او چلون اکلا دی مکران کو بارا تدبیرون لوی چلون لوی اوی وی اللہ تزرون ایچاری مپرد آلیہتکم عبادت تخفل خدایان و عمومن او خاص کر مپرد ایواد والا سوان یغوس او نسوان یغوس و نیاو کون نسل وقض ظلو کسیراتی بیلارک لدیر خلکلا مزیت و ظالمان لیلا ظلالا مگر گمراہی دا پینزن کان بندگانو دنوح علیہ السلام قوم دا دی عبادت شروع کرے ہو بخاری کی رازی چھے دا کلم لشلو نخلق پس خفاو شیطان قومن تویل چھے دی پا مجالیسو کی دا غی شکلونا زڑن کئی وی اول عبادتو نش شکلونا والا اجرو درگاہونا کی خودا نبیا دا مشران ملشو حتی ازاہ لکا اولائی کا ونو سخل علم ونو عبیدت عبادتی شروع شو صحیح البخاری جلدیم وصو دو دیش کی تاستا حصول کی ماداز ایک خودلے اور آڑاولے میں مو دا بخاری خبرا چا اول شرک دنیا تا دنے کانو صالحانو پواجر آگلے ہو دا پنج تا نفاق پینزن کان بندگانو ود سوا یغوس یعوق نصر دا آدم علیہ السلام اولادو خسریو وفاد شو خلق پسی خفا شیطان دا مقین کارو آخست دی شکلون والا جوڑ کلو پا دا کورون که ودراول بیا زال ختم شو ملو شو نوی تو خمرالو شیطان رو ترالو چه بی غیرت استاسو نکونو خود دی عبادت کو استا بود پرستی شروع شوانو او دنیکان و بندگان و دواجینا ندا داغی وقتنا الہام الرحمن کی ماگان حوالی ورکڑی دی تقریبانا پدے باندے الہام کی طول حوالی چی دی نکافی حوالی دی چدا دنیکان و بندگان و نمونو سپینزیش حوالی دی تقریبان دا حوالی دی تغیی ضرورت نو دا یاد بخاری حوالا کافی و چا عبداللہ ابن عباس بخاری کے داغا پنقل کتاب التفسیر کے رازی چا اسماء و رجال صالحین اگر وجہ داوہ چا با قبر پرس بیخی زور و مخیو سے اللہ زور ختم کرے دے ناغو با الپخواب بطانو دنکان و باباگان عبادت چانہ دے کرے داغان حوالی ما الام رحمان کی ورکڑی چدا دنکان و بندگان و نمونو اسی شکل سوگ نجوڑی او داغو شکلو نیده دے دا پارا جوڑ کریو چکل منگ دے دیدن که درمین ابن پی ماتی گی رفتر افتا بی اغیل نظر نمانل او اغیت بی سجده کولی او داغی عبادتی شروع کن تقریبا نام مفسرین دا خبر کرے چھ گورا بود سے نہیں چھا سے دا خوڑ گٹ آئی دا دا نیک سڑی شکل جوڑ کرے ابن کثیر لکلی دارن البدای و نہایا قرطبی مصری مدارک تحصیل
ابو سعود خازن روح المعانی کبیر فتح الخبیر د شاہ ولی اللہ حاشیہ د جلالین تفسیر الرحمن شوکانی بزاوی معارف عثمانی دارن جواہر القرآن اقتضاد شیخ الاسلام جواب الصحیح لمن بدل دین المسیح دار شیخ الاسلام کتاب دے مجموعۃ الفتاوی دار غاصۃ الاحفان دا علامہ ابن قیم البلاغ المبین دا د شاہ ولی اللہ محمد ابن قیس و یعوق نصر قوما کا صالحین من بنی آدم اتباع دی سے اقتداء کو لچے ملوشو دی ویلکمنگ سورتون جول کو کانا شوق لنا الیل عبادا سورتون اولا جول پر کلچے دی ملوشو نورا ندب الیہم ابلیس ابلیس اور تغل راو کشن ویلاغو خود دی عبادت کو دی پوجب بارانون غفتل نفع عبدوهم عبادت وشو ابن جریر نایشتم جل دوش پیتم صفحان وقد اصلوا كثيرا گمراہ کڑڈر مزے تو ظالمان لری لا ظلالا مگر گمراہی بھی ما خطیاتیہم من ما وصل کی توجد گناہون دین اغری کو ڈوب شو سر مومن کا نور سورتن کی اوبو کے میں والا غفے اور کڑے وے بہت خلو نارا نوین اس طرح شورتا سر حود کی عراب کی او سر مومن کی دی پیرانین و پبارک کیوں چاری کل ڈوب شو نور تاو نوطل دل تاوی چی نوح علیہ السلام کل حلاب شو قوم نو ادخلو نارا ون اس طرح شلو ورتا نبیبا نمزید زانون پارا سواد اللہ ننصارا سکیم دادیان دا پازاب قبر دلیل دے لکہ دا خبر قرطبی کڑے مصری کڑے مدارک کڑے ماجدی کڑے روح المانی و کبیر و معارف و جواہیر چی قرطا دا غشل و مردار شو نفحاز الائت دلیل علی اثبات عذاب القبر او دا دو آیاتونا ما تاست اصول کم راڑاولیو یو دا سور مومین او یو دا او حوالی میں در کڑی وی فلم یجدو بینمت لهم زانون دا پارا سوا دا اللہ نانسارا سکیم دادیان ویلی انہا علیہ السلام اے ربا مفرد پس مکد کافرانونا دیارا یو زند سار ولی انکا تچ انتظر ہم کپرید دیلرا یزلو عبادک کمرا کیستا بندگان ولا یلیدو اللہ فاجرن کفارا او دینزے گئی مگر بیدین فاجر گنانگار کفارا غٹ کافر ناشکرا سوال رازی نوح علیہ السلام کو عالم الغیب نو ناغت سنگوئی ولا یلیدو اللہ فاجرن کفارا جواب سرے حد شپک دے شایات پہ راوڑا ہوئی و اوہی ایلا نوح و نوح علیہ السلام توہی و شوانہو لیؤمن من قومی کا الا من قد آمن دا وحی اور توشوان چستا پا قوم کی چا ایمان راوڑے بس اق ایمان راوڑے دے انور ایمان نراوڑی نو دا دغا نباد مایوسا شو خیرے وکڑی زرے خیرے ندی کلی زنو پیغمبرانو خیری کڑی خوڑی رامو دا پاس او زنو ندی کڑی این نکات تا چی انتظر ہوں کپری داوی دیلا یو زلو عبادا کا گمراہ با کی بندگان ستا او دی نزی گیلا پاجران مگد با چلان کفارا غٹ نا شکرا اے رب بکنے وکی ماتا او مور اپلار زماتا دا سنت دا مور اپلار کو دیر حق دے و سنت و مشروعی طریقہ دا دعا دا دا چاول بزان یادے زکا زان پا اللہ او بکنو بے و دی مور اپلار لدعا کا قبلی گی ولی من او چال چنوزی کور زمات ایماندار ایماندار سڑو ایماندار و کزولا او مزیتا ظالمان لیلہ تبارا مگر حلاکاتا وائی